هاوينكاي علف ميلكو جيو جيري هاتشوكتي بلوغو جانكالي درتاو غاغودومي انت سوك سوك كبير سياسي روح هادو قشا حمدو قبل يجو عشا قبل يجو عشا عسان عسان قبل يجو قبل عشيبة حيلا انكوار كيو حكمي دا تاريخ عن عادي بحين ايو ليه هيو تصالة ونقون دونتا انك استو سياسية اما انك استو دمع سياسية له يعني ان سياسة دو چلان چلا فرابدن اي ليه دا waxa ii sheegay abaa rabin xariis yaa janaa ka warabiyay gabaygan inuu alifay hilaad ku simeen 1996 ah waxa uu tiriyana wixii ugu horeeyay inuu yahay wuxuu tiriyay markaa 1996 bishii maarish waa bishii saddexaad ee waqtigaas oo ay dhacday doorashadii loo oran jiray food khasaare doorasho food khasaare loo oran jiray waxa uu dhacday islaamaha gabar la jiray oo dhacday يعني دورشة أمت صومالية ودورشة أمت صومالية ده ما حدودو وحدودو وهاي دورشة دورشة كهوريسي كان دميسي ميشرين وهاي مكعب كل جول ولا يا واكن حلوانة ده عضية وده مسألة سواء دورشة دي ودميسي مكتبو كان لقى عديني يعني كديني لا ده مدي عديني حلوانة ده عديني حلوانة عديني وده كان سومالي يعني وما ده حلوانة ده عديني شعب عضية شعب عضية ولا قصة قد البرلمان كان عضية ها وهاي لكن سومالي هم اللي يجي يو دورشة هل قف فيها العضي waa gaasay dhacdo oo tu ku dabeysana ma jirin sababta keentay waxay tahay yuri ee waxa ku tartamay doorashada ama kulan lamay 76 xisbi baa xasan oo ku tartamay imsa xisbi baa ibka kulan lamay ay dadku qayliye waa saddex xisbi soo ma 76 xisbi baa ayaa cudeydi bariga ayaa kulan lamay way ma 67 ha dabeytana waxa la isweydiinayaa 76 kan halkay tagayeen 76 kan xisbi ay cudeynayay waxay yidhaahdeen sidoo kale xusid mudan in xisbiyadii kale lagu wargeliyay xisbiga leega mooyay wax xukunkii aan xisbiga leeyahay aan sharxi karin iya waa mise xisbi 67 markaa mid laga jaro maxaa soo hadal 67 lixdiikiin kale waa hal isma sharxi karaa maxaa la sameeyay markaa waxay magaa doonayeen dadku maxay oranayaan waa dagaal weynaan soo way dagaalameen haye markay dagaalameen yaani ay soo qaadeen dagaalamaan عسكر بالوع بريا حلو حاجة شيء هذا هل كنا فريا استجية ها هذا عيبك بقول كي بعشان هي سجال عشان حس بيجي ليجو أما إس واي إل وعرض كذا كلام مدرت أبغى أقول لك هسه قطري كذا كلام ها دا دا أنا أك بقول تري كذا بيجا وين كم بلامن أقول لك جاب سيد بريا هن جابي هذا يدي قرأت كي جوا تانك شرعي go hamaansada ay had baaniga oo gees marabay waxay go hadsaday baa isoo gujinay ma gujinaya araday socod wax tiri wad han tiri wadankii baa lix lix isbitaal ka afray mar hadaan giraanta u rago xago gargaadkiisa gargaadkiisa waa gabacle roob iyo sidii godalkii maandeeqi godalkii maandeeq marna waa gufaaciyo sidii lay dhagabeere galabeere marna waa galkii ay nabiyow goofkii madigaani madigaani marna waa biya waa wabiya aan kala gureyn iyo jiilaan jiilaan afarta gurfey markaan hore u sii guuro sii ku fidi geesiniman ay xireen oo garab rartaysan haye oo geed into lagu tigtigay xarigu goynaayo goynaay oo gum arsaas lala dhiyo geeri filanaaya filanaa xarigu cashadaan qabeemiyan gamay ka dheeraa miyan gamay ka dheeraa miyan gamay ka dheeraa sidii aan ganta lala dhacay oo garab ka naafoobay oo garab ka naafoobay oo baadidii si dabo cara gadoodaya gadoodaya xalay go'ashadan qabay miyan gamac ka dheeraa dheeraa afarta gurfeeyay markaan hore u sii guuro sii guuro nima yahow gariid ka dhiciyo gurhan ka dami waayay gurhan ka dami waayay galibaad ka leegadu dhigtiyo guldaradan joogta joogta malaayiin tan guurtiyo faqrigan wada goohanaya way hadba waxaan la goobiyaalayaa go'ashadoodii go'ashadoodii gobnimo ma haynay ragba uu goostay calankii way niman baan garaas laga helayn gudaha kimaandoosi haye qadarradan SYS iyo geelankii iyo boobka boobka iyo goobtan fort kala dhigay ee gaar wadeeday
أعطي مركي كوشين قاشان لبداي وشي لغو قاطي لغو قاطي حسبي يدي كلا لغو قنبي قرف عيلاد بل ما هايستاني دكو مرها دو قرصور كلمو قلي فلو فيتي وي قلي فلو فيتي او قبالة دي غار كمي دا قيشش لغو ساري لغو ساري او قدب تكايد لغا دي كتو نبا دو قوريسي قوريسي تو دنبا وحي قادة والا اسكو قمان دوني وي سومالي كلا قورتي غيري با دعي كين شاشتي قادة با قلي دل كين ني نيوالي با قيارة دخو كيس كنش ربوي حمدو وحد مودعين وسعد علي وحمان تتاجن نبقى هاي أبوانا وحنا هاي نبقى ياها دم وحوار مبضان وحي يقول مسي ودقر هدنا وحي مصي يقع هدبا كاين تلقو بطمية وها كوفو لاي وحبا كشي قاسيني ولي عصاري واقب نبقى هاي اي أبا على عطي وحد مودعين وحمان تتاجن لحدين يصيقال كشي قاين سادي شكتنا قبي قوي هاي قبي بلا سوغانتيس هذا نو سيدا قوي هاي قبي هذا بروح بلا صح مرق قارد مرق سوغانت بلا بيا اي دكو وكو فانا يا دوا الله سنت وح ما انت تاغن او اي نو ول بجيني سيجارو فصلي اي مو دينو ما انت سي شغل انو دح دونا ارن كان سيدو كلي ارن كان حسن او جرايو ها ان وحا كو عدينيسا سومالي كلي غورتي غيري وادي كين شاشتي غريبة قلي دلك كونغو يا هلكا يدن ولي سيدي بي سوايسد و خا عدينيا دورشا سوماليه او دحدا واغا سوود ميس ديبلا مارك دوي لهن حسبا غاي تدوي لهن كي اس بي يدون دورشا دي لاادين با دباتنا لخي لهن كميدا هلكا مريت سلاد لغو ريدي سلاد لغو ريدي لعبوريي كي كو بوليسن ديبلا مارك وا بالي سامين واي ما الا ابي خلي اسمي عملو يعني سامين وحا كو عدينيسا دي حق ددكو وحا وي ملايين سوماليدو اد بو فربدي way arahan doorshada meelahay ka dhacdo ay ka deetira badan ima jirto way shan iyo toban milyan ba ayaa la raadaba marka ay isku daraan shan iyo toban ka mid ah gaar buu qabsaday marka doorashada ba gaar buu qabsada oo waxa dhacaysa aan la soo aaminin oo waxa weeye taariikhiga dhacdo iyo marka isku soo uraan deeqal soo diba meesha ka baxday way ka baxday marka taas meesha keentay oo waa taa xilbanadii lamaanta guri baa lagu cadeynaya guri baa lagu cadeynaya waatay daawadayaal halkaan naga daawanaysana waa telefishanka codka bariga afrika iyo barnaamijkeena ardayga dhaqanka hadda waxaan ku soo dhawaanay gunti iyo gabagabadii intaana barnaamijka soo xirin markale ayaan maxamed uu kugu soo noqonaya gabay la yiraahdo afef oo sidaad ii sheegtay kamida suugaanta oo ay buunku sameeyo kuwii ugu dambeeyay gabaygaas maxamed uu ku soo dhawaabo suugaanta adey aan ku sii socono gabayga afef waxa kamida waxa uu inagu hoggaa tusaaleynaya sooyeelka sabanno badan oo adduunka soo maray isagoo soo qaadanaya dadyowgii ka kufriyay dadyowgii ku kufriyay iyo aamiyadii inay ka dhigaadeen ilaahay soo diray in islaamku halkay gaareen ay ku gaareen midnimo iyo inay gacmaha isqabsadeen waqtiga tafraaqo imika dhexdooda ka jiraana uu ka yimid kala qoqobnaantooda iyo kala tagsaantooda islaamku haday maanta jabeen in kala tagsanaanta iyo faraar uga dhexdooda jira ay keensatay inay kala go'aan ay kala tagaan oo waa kii ninkii abwaankii lahaa Cali Xuseen Xisbi ka sidii gabaygii si fiinta haday u leeyahay diirkeed yihiin ragiska eegaya afrikada ma joogin niman aabo kula hayna ay xukuma dhaleen keymihii u baxa weynaayaan ay idin joogi jiray kama baarin way inta marka laga yimaado waxa uu kulanaya asqadii bishii Juun dhacday وري سغال بقول لي لحن كي لحن لباتن كي تشوف اسقى العربي وين وين كور قبله وين يسوي لما اسقى شنو محمد انجليز با انجليز با عاد الحريه دي هي قاتل تولى وي يقول عوبه يسد افر على شيء وحريه دي هيستو كي سومالي كبير يا لا اسقوبي يا لا اسقوبي مر لبات ما اسقوبي وي مر كوري اسقوبي انجليز وحو كولي ورتاني dowladnimo mid nidaamka dowladnimo ma garanaysaa ay wa iska jibowaysaa ay jibowaysaa geli baatine jib inta jibada iyo waxa halka iska dhigtaa ha aan idin barayna nidaamka dowladeede suga ila xulqatadii aad ila suga ha ila xulqatadii xulqatii ila dowlad noqon baystay waxaanu waxa xulqata baan dowlad noqonnaa iska faraana qad bilaa wax iska bilaa adigu iska eegmaysh qof kasto xitaa ingiriis raaca waxaanu jeedin cadaan raaca dhaqanka Soomaaliga kaga sheekeynayo waxa jiteer xasan oo kalmad leedahay san cadaari ha tumaraad weey qanaane sanadali sanadobi ha sanadali wuxuu yiqaan dadkii hore ninka gaalka waa saantu waa haragii haay
ما قرتي وانك حرك عاد بكري قلت وعي وانك ما كقف كعرف أنا وحلوين كذي قال له شوك بلوين وانك قال له شوك وعي يقال رأي واحد يقال رأي واحد وعي وعي أصلا أنا كم يشاطون دعدي يقول قلت هب تي يفتين كي بشي مي يستريح كده بيه هؤلاء سحرن هؤلاء سحرن هؤلاء سوسك وعنو كوبي لعبي سيدة الدنيا دي سمدو تدبكو انتهو ريسا ورتي ايامها اللحدة ايه بكو عبوري ايه ادن يوم كي جمعا روبا لغا عبوري سجودو ابلستي دي يارميدو بيري انسي قيه شيدانكو ويد علو بي واكي شيدانكو لها قال خلقتني من نار وخلقته من دين لكن ما قلت نبي هاي فري يوسف شو ذا النبي هذا؟ القاسي على ودك بلعبة. القاسي على ودك بلعبة. إلا هالكي بنا جهايا. هالكي وكسعتها. وعي. سجود إبليس بيري يا رميدو بيري. إن سجية شيطان كوي بدع له بيني. أساس دي نلاش يي ينوجي تاريخه. تاريخه. لولك أولين تي سبع. سدي آدم جوجو بيرمي. ولا لها حق إياه بادل. ويسكيل دراي. أمي يدي سلسلة دودا يصدر إيجو ده. نوح أوميه لو دري يدغات كانتو ده كن سنو كو إيدامي أو كاين رسحاب تيني رسول شي دامان لو إدمدي عمل كتبهيد عمل كتبهيد إدباء أي نغي لو دري با آدو ويراري آدو ويراري أي كا أي كو يعاد يسمود عدو يدي أبه واي إبراهيم يلود قولم كي دبو إيدو بي أصحاب الفيل يا فرعون وأوكسون هاي أمين با أمين كودي كستبا أو دلور شوكي أولو العس نيجي نبي يدا أولو العس نيجي نبي يدا إيه بدرتشي أحمد نبي جيجي محمد نحريش نبي جيجي كوكي ساعتي اللهم صلي وسلم على أو أون كوا ذا قاري أبو القاسم با لغو ختمي إذا هان تودي إفتين كي نور كيما كا إيه كون كون كوكوي كادي أدون كوردن بالو دري كما كين ميلي إسنا واكوي دبو إن كري إهلا دي سي أتشي سغور تاي دمعين وضايا شي شوري وضايا دي شوري وضايا دي شوري رسول كي إنتي آمن تاي الدين تكوا دعلي أنسار تي مديني دمان وغا هجرو ديني أسد كي لباحي مكا الدين تكوا دكادي ayadoo jahaad lagu faray bay aad u soo degay badalkii nasriga uu ogsaday ee gaala ku idlaatay wuxuu diiyay xuneyn iyo muuta iyo goobta lagu yishay ashaabul fathu ashaabul fatuhi makiyo khaybar idil koodba wafarti allah caasiday ee kibirka afeeyay unkooda waa ki ku guray eebe iyo seefe goortu islaamkii koray ee ciidan adag yeeshay afarta qaaradood oo dhanbay diin ku ababsheenay asxaabtii nabigeena iyo ahlul baytkiiba markay diintu aayaha la timi ay niyada joogay iimaan xadiid ka adag ba lagu ogsoonay asa go'dana waa ka dhaxayeen aagalo filay ma hayna duuliyad dad jecel urur xoolaade ما هين أبيت كود كفرية دول آمينة ما هين أقول هي دد دعاء دول تاب دراني ما هين دد أون ربا عنا أما سحراني ما هين دد أن إريهن إيو كلاقون ما هين دد أن إريهن إيو كلاقون بيني ما هين دد أحد إيو يقان أفوك على سوعي ما هين در حمد شيء ما هين دد أور حمد شيء وآدو حاسدوه ما هين دد أيو أرنشان أنا إيو راتسجي أنا راتسجي ما هين أجنانين علميجو كإن ده صابناي ما هين دد لولا إيمان تري أمرك تغليني هاي الشيء أموري بمركي آد وحنا قادو إشبدل إيو وحي لا تأيما صباحا سلام كيم دسنا وحلاجو الهمي لو الهمي تفرارقي كلايري تفرارقي كلايري إيو أرح شبكي سي غورتو اسودا كالوفي اي غوالبا ميل اوتاي واتو امير نيمو جايل كلا اوغاريي غورتي افكاري اسكولي ده لا اسكو ودا ايداي غورتي استان شيخو اي اورور خواريج
يا دور الباب والسنية حاجة كوارورت واتي إيشو ذا أولعين دولي شخص ذي إففاليه دوني ذا يا أب يواجيسا أوالها حيد كو ذا إيو إله رات راعة أصل راعة سويال كدير سويف بحنتيسا أول كي هوري يا آخر با كلاستين تودا كلاستين تودا والكفيقة ما سدى هل كان دب وأبارسي وآغا سومالي لان وميها الدقائي أسقدي بشي چوند عدي يورو قدي ريبتي هل كان وحوكا صباح وغتوس وغتوس كيو تاريخ العاي إسلامك أوديستي كلتكي أيو هل كان وحوكا صباح هل كان وحوكا بلابي وحو سعدي وحو سعدي هل كان سكو قاي هل كان سكو قريب واي أسقدي بشي چوند عدي يورو قدي ريبتي وملكية شهاد وملكية شهاد كيد الشيء اللي جوا جوموبي سدن جورا أرس جمر كيل لجسوا إرتاي إفتين كي بشي مي حرني ما كوز تريحه على كار كانت يهودي أمر كالتوحيد كان توحيد اعتراف إلهي بحشي بو كو انتفاع أبد كينا وواريا أو ويا نلاذي هاي الشيء دب كار جج هاي عرق تديسي أبترسي قبيل كيو نحلي قهرب الله إيدي الله إيدي أسماء إيه قرآن كأخريستا أو آس عدو الكيس وي أو أولي يدير كيد نقضة أو دولة دا داع هي ما نسادة وحان كو يبحيري سو أفشاري دينا ومدا هميدو بيو قولها أون كو وضي يشي إن شاء الله علن كينا أو لغا أستانسي أو لغا أيدي با مر دولة عركي دوناي حمدو waxaan rajaynaynaa الناس sidoo hore u sheegay gabaygu casho ku sheegay waxyaabaha uu sheegay in la arkay tana in la arki doono insha Allah waatay maxamedo halkaasii gabaygi afeef iyo hogatus aynu ku soo dhaafno maxaad markan ino haysa inagoo gabagabadii taagan asaw waxaan ku xireynaa Allahu subhanahu wa ta'ala maxamed heesween ku xireynaa wayay aan kulay aan beedkeeri horena soo akhriinay laakiin روايدي أسي فرحة وأنا حدين كميدها بيت كي ودم بيجي أحمد شاري بيت كي ودم بيجي ميت كميدها وواحد كوه حسوستي بيت كه حسام واحد عادي نيو ذي جاي ملود فريه با يا هيس كان أد وير دقيستي ده تنا وحكولي على ومن كتال كامر يستي ميرس هيس تي كميدها باو سو قادني يا تيجي محلي مكاد هي مكاد ميرس كامر يستي أنت ميرس كاسي محام حاد كودي يعني هو يرى الناس في الوقت تروح كودي نكاسين ونحر كي حس كاو هاد عباري بقى فاهمي وارس كسي معان سن يو حس كسي معان سن وي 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 سيدك لا لا ليو قرابي دانلو ديري ردقو صورو قحسني كهورين قحي ديو مريد كنا قبل دين علينتي قحركينا چيف سدي وقيسن مارو قوغلن عيد سباقني سحن ساقو فادك قلقل اي سلاقما لغو مود قدي غاري زي هاوين كاي عالف ميل كو جيو جيري حد شوكتي بلو غوغ انكالي در تاوغا قدومي انتا سوك سوك بي قبي سياسي انتا سوك سوك بي قبي واط حار واحاري تبي تكي جوت وي سيدا تاي قد قدر روم وقالين دا حادكي قارو دي هاو دي اوو كو قد لدينو قاقالو مرنا آنو كالاقوين قو حيو هلاقاي ونقال الاحديسي بسين لقالا قارين ادوا بسين ادوا بسين قرالي هاديان قابا يوكوي قابا غبا يوكو اي غبا غلالاتي نورو قد مدائي چيني بسي غبر بارتو
علف ميل كوغي جيري هاتشوكتي بلوغو جيان كالي درتا اوغا غدو واتي داو ديال هالكا نغا داو نساري واتي لفيشن كا عدكا بريغا افريكا اي برنامج كا ارداغا دغنكا تدوات كنا برنامج كيني ارداغا دغنكا هالكا سي ايان كسو قبا قبيري ناية واكام ردا انجنير كايرو ايان ايو حسن برا ما شاء الله سودو وادا لجانقات شركة تلسوم محمل وحي كود دياريسي اديق انترنت كاي فايبر اوبتيكا كاسو حواريه سوكلا قوالا هين واقوشي وايشا بلك تيدا انتو سوقود لنايو هذا البقم هاقر اللي ايكو استعمال سوشيال ميديا كونا داوا وراركا عيارها ايو اونلين جيميسكا هادبا محمل سوقشو قرقاقا حفيسكاقا ايو قوبتا دا شقو فضلا نقال سوحيدي نمبركا قابن 121